بڑی، بڑی، وݙی، وݙی مہربانی سئیں، وݙی مہربانی، اللہ بچائے خان۔ ہک وقت ہا بالکل فرق نہ ہا، اڄ وقت ہے اتنا فرق ہن، ٻیڑے غرق ہن۔ ہک وقت ہا بالکل فرق نہ ہا، اڄ وقت ہے اتنا فرق ہن، ٻیڑے غرق ہن۔ کݙی سید دا ورق نہ ݙوݨیا ہا، تقدیر ݙوݨائے ورق ہن، آساں ترک ہن۔ جناب ہوریں میݙے آلھݨے دے ودے آپ سٹیندے برق ہن، نکھتے عرق ہن۔ اڄ اوترے لوگ وی نذرانہ تے ڈھول تے رکھدے ٹھرک ہن، کتنا فرق ہن۔ وݙی مہربانی سئیں، وݙی مہربانی۔ اڄ اوترے لوگ وی نذرانہ تے ڈھول تے رکھدے ٹھرک ہن، کتنا فرق ہن۔ اور ݙکھ ملدن تاں ول ݙکھ تھیندے، میݙا یار چنڳائی دا ݙکھ تھیندے۔ ݙکھ ملدن تاں ول ݙکھ تھیندے، میݙا یار چنڳائی دا ݙکھ تھیندے۔ شے آپݨی دا ارمان تھیندے، کݙاں چیز پرائی دا ݙکھ تھیندے۔ پیو سکا جݙݨ قصائی بݨدے، پچھے ماء مترائی دا ݙکھ تھیندے۔ نذرانہ سڄݨ دنا ہووے، اوندی لاپرواہی دا ݙکھ تھیندے۔ وݙی مہربانی سئیں، وݙی مہربانی سئیں۔ ݙکھ ملدن تاں ول ݙکھ تھیندے، ݙکھ ملدن تاں ول ݙکھ تھیندے، میݙا یار چنڳائی دا ݙکھ تھیندے۔ شے آپݨی دا ارمان تھیندے، کݙاں چیز پرائی دا ݙکھ تھیندے۔ اور پیو سکا جݙݨ قصائی بݨدے، پچھے ماء مترائی دا ݙکھ تھیندے۔ نذرانہ سڄݨ دنا ہووے، اوندی لاپرواہی دا ݙکھ تھیندے۔ وݙی مہربانی سئیں۔ اور نظم ݙیکھسو مسدس دے انداز دے وچ لکھی ہوئی، ایویں محبوب دو روانگی ہے سئیں۔ اور سوچ اصلوں اٻاہلی تے جذباتی تھئی، ٻدھ کے کمراں لڳے ڳئے ہیں دلدار دو۔ میݙے ہک ہک مصرعے دے نال تھیسو ناصر بھائی۔ قاری صاحب، سوچ اصلوں اٻاہلی تے جذباتی تھئی، ٻدھ کے کمراں لڳے ڳئے ہیں دلدار دو۔ ٻہوں مشقت دا پندھ ہا میں شل تھی ڳیاں، دل کوں تکڑا کیتم پڄݨے من ٹھار دو۔ ول اتوں رات سر تے آ بھیڑا کیتے، چا قدم میں اٻاہلے بھریم یار دو۔ میں جو پہنچاں صنم میݙے بھالے تے ہا، ساݙے موضوع ہے کلٹی کھادی پیار دو۔ رات ساری کھیݙاں تیݙے سینے اتے، زلف کالی دا سر تے بدل چھا ونڄے۔ چا اٹھالیں میکوں وݙا ویلا ہووے، متاں غفلت کراں میکوں نندر آ ونڄے۔ مہربانی سئیں، مہربانی سئیں، وݙی مہربانی۔ سوچ اصلوں اٻاہلی تے جذباتی تھئی، ٻدھ کے کمراں لڳے ڳئے ہیں دلدار دو۔ ٻہوں مشقت دا پندھ ہا میں شل تھی ڳیاں، دل کوں تکڑا کیتم پڄݨے من ٹھار دو۔ ول اتوں رات سر تے آ بھیڑا کیتے، بغلانی صاحب، ول اتوں رات سر تے آ بھیڑا کیتے، چا قدم میں اٻاہلے بھریم یار دو۔ میں جو پہنچاں صنم میݙے بھالے تے ہا، ساݙے موضوع ہے کلٹی کھادی پیار دو۔ رات ساری کھیݙاں تیݙے سینے اتے، رات ساری کھیݙاں تیݙے سینے اتے، زلف کالی دا سر تے بدل چھا ونڄے۔ چا اٹھالیں میکوں وݙا ویلا ہووے، متاں غفلت دے وچ میکوں نندر آ ونڄے۔ ایویں ڳالھیں کریں جیں مثالاں ݙتم، ساݙے ملݨ جلݨ کوں لغام آ ونڄے۔ ایویں ڳالھیں کریں جیں مثالاں ݙتم، ساݙے ملݨ جلݨ کوں لغام آ ونڄے۔ زمانے کوں مد نظر رکھدے ہوئے، او نہ ہووے جو تیں تے ملام آ ونڄے۔ ایویں ڳالھیں کریں جیں مثالاں ݙتم، ساݙے ملݨ جلݨ کوں لغام آ ونڄے۔ زمانے کوں مد نظر رکھدے ہوئے، او نہ ہووے جو تیں تے ملام آ ونڄے۔ مونجھا تھیویں توں چا میݙو قاصد پٹھیں، اتنا کافی ہے تیݙا سلام آ ونڄے۔ مونجھا تھیویں توں چا میݙو قاصد پٹھیں، اتنا کافی ہے تیݙا سلام آ ونڄے۔ ملݨ چھکیں چھیہیں وݙی ڳالھ کوئی نی، جے مل پوسوں اوکھا مقام آ ونڄے۔ روندیاں اکھیں رواوݨ گناہ تھیندے چن، روندیاں اکھیں رواوݨ گناہ تھیندے چن، متاں ݙرداں زمانہ جدا کر ݙیوے۔ ودے دھوتی ایویں تراݙا مریسن، جیکر فیض میں تے خدا کر ݙیوے۔ ایویں ڳالھیں کریں، وݙی مہربانی، ایویں ڳالھیں کریں جیں مثالاں ݙتم، ساݙے ملݨ جلݨ کوں لغام آ ونڄے۔ زمانے کوں مد نظر رکھدے ہوئے، او نہ ہووے جو تیں تے ملام آ ونڄے۔ مونجھا تھیویں توں چا میݙو قاصد پٹھیں، اتنا کافی ہے تیݙا سلام آ ونڄے۔ ملݨ چھکیں چھیہیں وݙی ڳالھ کوئی نی، جے مل پوسوں اوکھا مقام آ ونڄے۔ روندیاں اکھیں رواوݨ گناہ تھیندے چن، متاں ݙرداں زمانہ جدا کر ݙیوے۔ ودے دھوتی ایویں تاں راݙاں مریسن، جیکر فیض میں تے خدا کر ݙیوے۔ اور ولا، وݙی مہربانی سئیں، ولا موضوع اپݨے کوں کلٹی کھوائی ہن۔ ڳالھ دے نال تھیسو۔ ولا موضوع اپݨے کوں کلٹی کھوائی ہن، ایݙیاں اوݙیاں لائمی، آکھیم اے تے او ہے۔ ولا موضوع اپݨے کوں کلٹی کھوائی ہن، ایݙیاں اوݙیاں لائمی، آکھیم اے تے او ہے۔ میں سݨیے جو توں کہیں دے ناں تھی ڳیا ہئیں۔ اے سچ۔